فهاد ليكزارسيس ان شاء الله الرحمن الرحيم غادي نحاولوا نشوفوا كاع الفقرات اللي خدمناهم في الكود وفينالمون تنختموا بلا كوب ديال لا فونكسيون سي اف وغادي نكملوا الحصه كلها كيفاش نتحاسب لا كوب ديال لا فونكسيون سي اف. الو كيف ما شفنا دابا عندنا لا فونكسيون اف دي اكس اكس او كيو بلس اكس او كاري موان اكس موان 1 سور اكس او كاري نخدمنا فونكسيون بصفه غير باش نضبط القواعد ديالنا اكثر. Question 1, مطلوب مني déterminer l'ensemble de définition liée de F. Alors, il est chinois, le sous-al moul, il y a l'ensemble de définition. Alors, Marina, D2F, l'ensemble de définition. Les conditions, les hnais déjà, si X appartient à R tel que l'ensemble de définition, déjà on a X carré, dash racine, racine connaît, n'a que X à la puissance 2 différent de 0. Alors, puisque x à la puissance 2 différent de 0, mais c'est connaître, n'est x à la puissance n différent de 0, à la puissance waka n, non, ok, c'est tout les n'est x différent de 2. Finalement, 2 de f, c'est r étoile, l'IA, min moins l'infini, 0 ou r, union, 0, plus l'infini, au cas, tchangouno, j'aura la question 1, IA. Montrer que D de F c'est moins l'infini 0, ignore l'intervalle 0 plus l'infini. La deuxième question, calculer limite 0 de F et X peut interpréter géométriquement le résultat. Alors, et la deuxième question, Brina, limite quand X tend vers 0 de F de X. Donc, imaginez de calculer la limite 0. À droite et à gauche. عطاني نيشان 0 بلا ما حدد ليا لا دروات ولا لا غوش حيت هنا عندي لا بيسونس بير يعني سوا لا دروات سوا لا غوش يكون عندنا 0 بوزيتيف. ليميت كون اكس تنفير 0 دو اف دو اكس سي ليميت كون اكس تنفير 0 تناخذ لا فونكسيون كامل اللي هي اكس او كوب بلس اكس او كاري موان اكس موان 1 سور اكس كاري. الوغ هنا نديطايي لا فونكسيون باش نحاول من دابا اننا نقدموا او نحسنوا الطريقه ديال الجواب لاننا تنتحاسبوا عليها. ليميت في 0 دو اكس او كوب بلس اكس او كاري موان اكس موان 1 غنرومبلاسي اكس بار 0 0 0 0 فينالمون سي موان 1 اي ليميت كون اكس تنفير 0 دو اكس او كاري هذه تتعطيني سي 0 دو سين بلس دونك ainsi que moins 1 sur 0 plus finalement c'est moins l'infini qui implique que limite quand x tend vers 0 de f de x atteint finalement c'est moins l'infini. Alors, à chaque fois, nous avons la limite 0 à moins l'infini, mais nous avons l'interprétation géométrique de ce résultat. L'interprétation géométrique est la même. Ramachi, une fois le boulier interprété géométriquement ou là, graphiquement, nous mettons les tangentes. Nous mettons les mêmes 7 ou les tangentes, mais c'est qu'on a dans la dérivabilité. Mais l'interprétation de la limite adia, c'est les branches infinies. Alors, limite quand x tend vers un nombre, les O0, à partir de l'infini. Limite quand x tend vers un nombre, à partir de l'infini, c'est que CF. Admet une asymptote libre exilée verticale, verticale, sinon l'essentiel est lié à l'équation. D'équation. Non, wesh, x égale 0 ou le y égale l'infini, impossible une boule de la droite, l'équation y égale l'infini. Donc, Alina, l'équation x égale 0 وهنا تنكونوا جاوبنا على السؤال الاول والسؤال الثاني. السؤال الاول كان عندنا الدومين دو ديفينيسيون لا دوزيام لا ليميت في 0 افيك لانتربريتاسيون حيدناها تايا. مشينا لا ثروازيام مطلوب مني نكالكولي ليميت في بلس لانفيني اي ليميت في موان لانفيني. هنا ما عندناش مشكل اللي حيت ديجا عندنا بولينوم سور بولينوم. الوغ وصلنا ليميت في بلس لانفيني دو اف دي اكس اي ليميت في موان لانفيني دو اف دي اكس. نبداو limite plus l'infini. C'est limite plus l'infini de x occupé la machine à la fonction plus x carré moins x moins 1 sur
x carré. Alors, عندنا polynôme على polynôme. Polynôme على polynôme. ملي تيكون عندي polynôme على polynôme في الانفيني تناخذ le plus grand degré sur le plus grand degré. غنسامبليفي par x au carré. Finalement, le reste c'est x. غنرمباسي x par plus l'infini, alors ça sera plus l'infini. Donc, limite quand x tend vers plus l'infini de f de x est égal à plus l'infini, ou t'en cabré, résultat de l'infini, et le branche infini. Il y a une la deuxième, c'est limite quand x tend vers moins l'infini de f de x. Ça sera limite moins l'infini. Notre méthode x occupe plus x au carré moins x moins 1 sur x au carré. T'en le plus grand degré sur le plus grand lié x occupe sur x au carré. Quand simplifie, finalement, c'est limite moins l'infini de x, ce sera moins l'infini. Alors, limite moins l'infini de f de x à Tatna, c'est moins l'infini. Ou t'en cadre, n'est-ce pas, juge, بالنسبة للكيسيون 4 مطلوب مني نبين كو f de x égal x plus 1 moins x plus 1 sur x au carré. نتبقى لكم اختيار يا إما نفكك هذا فونكسيون ولا نوحد معا وشوفوا أسهل طريقة هي توحيد معا أو تلقى نتفكك عدنا هي غادي نزولها من بعد إن شاء الله. Alors, question 4, مطلوب مني montrons que f de x, quel que soit x appartient à d de f, f de x c'est x plus 1 moins x plus 1 sur x au carré. Alors, il y a une propriété. Soit on démarre avec f de x parce que nous sommes la fonction, sinon on a le sens contraire, c'est qu'on a le ma'am ou t'engénérique. Donc, il a dit quel que soit x appartient de df. Ou dit la fonction f de x. Il y a x au cube plus x au carré moins x moins 1 sur x au carré. Donc, net il y a x plus 1, c'est un facteur factorisé par ici moins. C'est x au cube sur x carré plus x carré sur x au carré moins. Déjà, il y a moins moins. Alors, il y a chez واحد فيكم خلى plus, رات a plus رات a moins x moins 1 sur x au carré. هنا كانت عندي a plus le moins b على c, فرقتهم هي a على c plus le moins على حسب باش عندك b على c. هذه هي اللي طبقنا دابا. Donc x carré مع x au cube غنسامبليفيغي عليا x. X carré مع x carré تعطيني le 1. Entre moins x et moins 1, on factorise par ici moins. Peut-être allier c'est x plus 1 sur x au carré. On dit ici, le plan modèle A, il y a x plus 1 moins x plus 1 sur x. On a la question. Montrer que la droite d'équation, question 5, montrons que delta d'équation y égale x plus 1. Ça c'est x au carré, ça c'est x au carré, utile à simple, de CF. Alors, on a un petit rappel. Est-ce que c'est le boulot là? Soit c'est un chiot de l'hala, de la symptôme à dire. Soit il y a deux حالات خاصة. Soit il dit que la question calculer limite quand x tend vers plus ou moins l'infini de f de x moins ax plus b est interprété graphiquement. Soit il dit que la question montrer que la droite delta d'équation y égale ax plus b utile à SY, c'est asymptote à ACF. Yani, bien, nous avons asymptote à ACF. Yani, nous avons fait ça, les branches infinies.
soit tu demandes de calculer la limite ou interpréter graphiquement, soit tu appliques la droite niche et tu dis montre que cela est une asymptote à la courbe CF. Dans quelles sont les halatin, il suffit d'aller calculer la limite quand x tend vers l'infini de f de x moins normalement moins a x plus p. تهنا y هي ان x plus p يعني نعطيك y غندير f لي x moins y ça f لي x moins a x plus p ضروري خاصها تعطينا في الريزولتا ديالها 0 الى لقيت ك ليميت كون x tend vers l'infini de f de x moins a x plus p est égal 0 فهاد الحاله تنقول ك cf admet une asymptote d'équation y égale à x plus h à x plus b. Alors, il a déjà la question bien. Montrer que la droite d'équation y égale à x plus 1 est une asymptote à CF, est une asymptote oblique à CF. Il y a une fâche au voisinage de quoi? Ratiéni au voisinage de plus d'infini et au voisinage de moins d'infini. Alors, là, j'ai la question bien. On a la limite quand x tend vers. Là, soit tu as dit la valeur absolue de x tend vers plus l'infini. La valeur absolue, c'est à dire que delta plus l'infini ou le moins l'infini. Sinon, il y a une chose tu as dit plus ou moins, c'est-à-dire x tend vers plus ou moins l'infini de f de x moins y. C'est limite quand x tend vers plus ou moins l'infini. Alors, y de l'équation, c'est x plus 1. Regardez, c'est f de x moins x plus 1, c'est limite quand x tend vers plus ou moins l'infini. Et maintenant, la question 5, la question 4. Question 4, je vais montrer que je ne sais pas. Alors, on assume mieux la deuxième question, ou la question 5, la fonction j. Il y a x plus 1 moins x plus 1 sur x au carré. C'est x plus 1. Moins x plus 1 sur x au carré moins x plus 1. X plus 1 de la droite. On simplifie x plus 1 avec x plus 1 l'échelle. Ça t'a donné une limite plus ou moins l'infini. Polynôme sur polynôme l'infini, c'est moins x sur x au carré. On simplifie par le moins, c'est moins 1 sur x, ça sera 0. Alors, limite plus l'infini de moins 1 sur x, à part que finalement c'est 0. Alors, l'interprétation d'Yenna, Radim Bouleke, vous l'avez donc, la droite d'équation y égale x plus 1 est une asymptote oblique au voisinage oblique de CF au voisinage de plus l'infini et moins l'infini. Au voisinage de plus l'infini et au voisinage de moins l'infini. C'est bon? Cela f prime. Maintenant, on est bien que quel que soit x appartient de f, f prime x égale. Alors, au bout du jour, nous allons écrire, nous le voyons. Nous allons calculer la fonction dérivée ou la f seconde. On a maintenant la fonction f est dérivable sur d de f. Alors, on a dit f prime de x, c'est x au cube plus x au carré moins x moins 1. Sur x à la puissance 4, on l'a pris. La fonction de n à n, ça sera u sur v. U sur v. La dérivée de l'a, il y a 3x au carré plus 2x moins 1, il y a u prime fois v, il y a x à la puissance 4, x à la puissance 2, moins. C'est x au cube plus x au carré moins x moins 1 fois la dérivée de x carré, les rois de x, le tout sur x à la puissance 4. Maintenant, il y a u prime v moins u v prime, mais là, v au carré.
الا حنا ديفلوبينا او الا ما بغيتش نديفلوبي ما بين هادي وهادي عندي لو دووا باش نفاكتوريزي بار اكس لي هما سينو نشرع باش نفاكتوريزي الا نشرع 3 اكس كاري فوا اكس كاري سي 3 اكس على بيسونس 4 2 اكس كاري فوا اكس كاري سي 2 اكس على بيسونس 3 moins x carré. Hadi, hadi, si 2, regardez, ça donne ici moins 2x à la puissance 4. 2x fois x carré, c'est 2x au cube. Avec le moins, c'est moins 2x au cube. 2x fois moins x, c'est moins 2x. Avec le moins, c'est plus 2x. Dimanche, développement là, répond. Moins 2x avec le moins, c'est plus 2x. Sur x à la puissance 4. Alors, maintenant, عندي الحق باش نسامبليفي 2x او كوب افيك 2x او كوب اشنو كتبقى لينا في الريزلت فينال عندنا 3x على بيسونس 4 افيك 2x على بيسونس 4 سي x على بيسونس 4 بقات ليا موان x كاري هنا ها هي موان x كاري اي فينالمون بقات لينا 2x 2x سي 4x Alors, sur x à la puissance 4. Puisque moi-même simplifie, je vais simplifier définitivement. Là, 2 avec 2, on a 4. On a 4, on a 2x là. On dit c'est 2x au carré. Ou on dit c'est 2x. Alors, on a un autre qui est là. Là, ça t'a donné x à la puissance 4, ça marche. X au cube, je jette. Moins x carré, on a happé, plus 2x carré, on a tout lié plus x carré. Alors, on a même ça, je mets un hadi. Finalement, on a plus 2x. Alors, on a le droit de factoriser par x. Il a factorisé par x, c'est x au cube, plus x moins 2 sur x à la puissance 4. هنا نتابعونا داركم بغينا نفاكتوريزيو بار x plus 1 نقدر جبد x plus 1 ما بين هذا الفرق عليهم سينو إلا ما بغيتش نجبدو بهذا الميطل كيبقى ليا بغينا x plus 1 كيبقى ليا نحاول أنني نشد هذي غير ديفلوبيها إلا ديفلوبينا هذي غلقة هي هذي أو كاينة ميطل أخرى مثلا نحن تنقلبو على x على بيسونس 4 تبعو معايا مزيان داركم f égal x maintenant je fais mon chemin alors je vais x plus 1 je vais déterminer x plus 1 radio va t'apporter de x plus 1 et tu m'as pris x plus 1 et tu m'as pas cherché x au cube je vais te mener x alors le reste c'est x carré il y a x il y a une là fâche rendre vous machin ou le x au cube et x il y a une là machin ou le x au cube radio de barbe x au carré x au carré fois x, x au carré fois x, c'est x au cube, ou x au carré fois 1, c'est x au carré. Et même, on dit x au carré, on dit le verrouille, on dit moins x carré. On dit, on a x plus 1, alors, on a un chemin si on a un on dit x, on dit moins x carré, on dit moins x. Moins x fois x, c'est moins x carré. Donc, on a juste moins x carré, il est déjà fait, on dit. Ou moins x fois plus 1, c'est moins x. On a choisi là, plus x. Bêche plus x, tout le lien moins x, c'est moins 2x. Et moins 2x avec moins x, c'est à dire plus x. Donc, il a rejeté, on a le moins, on dit plus. Donc, il a rejeté, on a le genre plus. Et là, c'est moins x avec 2x, c'est à dire dit x, c'est à dire. Alors, هنا بقات لي 2x غنجي غنحط x plus 1 ديالي مي هاد المرة غنفاكتوريزي باغ 2 2 فوا x سي 2x اللي كانت عندي و 2 فوا 1 هو هاد 2 اللي كان عندنا هنا دونك هنا تنكونو واحد لو بلوس هنا على بالكم سور x على بيسونس 4 دونك ما بين هادي وهادي وهادي غنسامبليفي باغ x plus 1 إلا زدت فاكتوريزي باغ x plus 1 C'est à x au carré haïa, moins x haïa, plus 2 haïa sur x à la puissance 4. Donc, il y a le résultat, l'ihna, brina, non scolaire. L'ifhem, c'est bon, la méthode, l'ihna, m'chine bien.
اللي ما فهمهاش اشنو غيدير غير غنعاودها لكم هنا بوحديتها باش تعرفوا كيفاش وصلنا لها. هذه الميثود اللي تبعنا راه ساهله، غير نحاولوا نركزوا. سينو الا ما فهمتيهاش يا ولدي اشنو غادي دير؟ ملي توصل لهنا غتحبس، غتوصل لهنا غادي تحبس وغتجي غتقول اون لا وتشد هذيك لا فورمول اللي انت بغيتي توصل ليها تنشرها غتلقاها ليها باش تبدا خدم. باغ اكزومبل ملي تيقول لي مونتري كو ا ايكال سي تنبين كو ا ايكال دي وتنحبس وتمشي تنبين سي حتى هي ايكال دي فينالمون هاد لي دو تتعطيني كو ا ايكال سي وتتهني راسك من المشاكل. نعاود نعطيكم كيفاش فاكتوريزيت. كانت عندي اكس على بيسونس 4 ياك بلوس اكس او كاري بلوس 2x، هذه اللي كانت x على بيسونس 4 بلوس x او كاري بلوس 2x. في الاول فاكتوريزيت بار x، ها هو x فاكتور x او كوب بلوس x بلوس 2، الوغ حطينا x او كوب بلوس x بلوس 2. تنشوف انا علاش باغي نوصل، بغيت نوصل ل x بلوس 1، تنحاول نجبد x بلوس 1 من هاد البوليوم، ها x عندي، غنجي غنحط x بلوس 1، الوغ شنو تنقول؟ هاد x او كوب هاد x او كوب هاد x اللي عندي هنا فاش غنضربو باش يولي هو x او كيب، الو غادي نضربو فاش في x او كاري. شنو تندير؟ تنديفلوبي x او كاري فوا x هي x او كيب، هاي عندي بحال رجعت x او كاري فوا 1 سي x او كاري، انا ما عنديش x او كاري هنا، الو مضطر ندير موا x كاري باش نحيدها، مي هاد موا x كاري تنحتفظ في البغيون ديالي، تنجي تنعاود نحط x بلس 1، الو انا عندي موا x كاري فاش غنضرب x باش يولي موا x كاري، دونك غادي نضربو في موا x، إلا عاودتي ديفلوبيتي، موا x كاري فوا x سي موا x كاري، ألوغ هذا سالينا منو، موا x فوا 1 سي موا x، ألوغ عندي موا x ولكن أنا عندي هنا x سي با موا x، أش خاصني نزيد؟ خاصني نزيد 2x باش تلقى ليا موا x أفيك 2x تتعطيني x ديالي، تنعاود عاوتاني نحط x بلوس 1، ألوغ هنا عندي 2x وأنا عندي x هنا. غن فاكتوريزي بار 2 ملي غنشرح 2 فوا x هي 2x غادي نمشي حتى هي و 2 فوا 1 سي 2 اللي عندي هنا، من بعد غادي تفاكتوريزيو ب x بلوس 1 لو غيست سي x كاري ديال هذا موا x بلوس 2. فهمتوها بحال ما هكا سي بون؟ ما فهمتوهاش ما بالكم، تتحاولوا انكم تمشوا بالميثود العاديه هو انكم تتشدوها اللي بعد ما تتوقفوا هنا تتنشروها تتلقاوها هي يعني. وهنا سالينا F بريم ديالنا، مطلوب مني بعد ما وصلت ل F بريم هي مونتخي كو F بريم إيكال دغيسي لو طابلو دو فارياسيون، ألوغ تنحضر باش ندغيسي هاد لو طابلو دو فارياسيون تنرجع عندنا فيسيون 7، فيسيون 7 بغينا تيفي سي لو طابلو دو فارياسيون، حنا في الانترفال ديالنا سي موان لانفيني 0 موان لانفيني 0 إنيون 0 بلوس لانفيني، ألوغ x à la puissance 4, hada, quel que soit x appartient à d de f, x à la puissance 4 est strictement positif. C'est le signe de x. Atelier le signe de x. Alors, x continue, x annule en 1. Atelier en 0. En 0. Atelier x plus 1. X plus 1 est égal à 0. Atelier x est égal à moins 1. Alors, la deuxième, le reste c'est x carré moins x plus 2. C'est un polynôme de second degré. باش نديتيرميني لو سين دو اكس كاري موان اكس بلس 2 غنجي غنحسب دلتا اللي هي 1 موان 4a فوا سي، دونك فينالمون غادي تعطيكم سي موان 7 دلتا نيجاتيف. ملي تتكون دلتا نيجاتيف لو سين سي لوي دو ا ا كي ديرا بوزيتيف، دونك هنا تتعطيني كو اكس كاري موان اكس بلس 2 اي ستريكتومون بوزيتيف. الوغ هذا لقيتو ستريكتومون بوزيتيف وهذا ستريكتومون بوزيتيف، عندي حق نقول كو le signe de f prime est celui de x facteur x plus 1. Donc le signe de f prime est celui de x facteur x plus 1. Alors c'est mieux d'aller faire le tableau là. On va dire le tableau de signe ali, mais si vous le tableau de variation, on va mettre le signe de x plus 1 et finalement le produit diagonal. Alors le tableau, on va mettre l'ensemble des définitions. حيت انا بغيت غير لو سين ديال هاد البولينوم من موان لانفيني جوسكا بلوس لانفيني. الوغ لي دو سوليسيون لي عندنا سي موان 1 اي 0 اكس سانيل اون 0 لو سين دو ا لو سين كونتراير
X plus 1 s'annule en moins 1, le signe de A et le signe contraire. Moins avec moins, c'est plus. Moins plus, c'est moins plus, c'est plus, c'est plus. Donc, on a fait le tableau ici. Pour nous faire le tableau de variation, on va vous faire un tableau de variation. Récemment, on a fait un chilet, non? On a fait le tableau de variation, non? Et nous, on a fait le signe. D'abord, on a fait F'. Ou F, خاصني ضروري نحترم l'ensemble de définition. Je connais D de F. C'est l'intervalle moins l'infini 0 ouvert union 0 plus l'infini. Il y a même moins l'infini plus l'infini, mais 0 déjà l'infi de barre. Et 0 ma gagne. Donc, la solution wahida li عندنا من غير 0 c'est moins 1. نحتينها. من moins l'infini moins 1, le signe est positif. Le signe est celui de x facteur. يعني غنأخذ لو سين ديال البرودوي الاخرى هنا عندنا موان وهنا عندنا بلس alors la fonction croissante décroissante et croissante ما تنساوش الله يبارك لكم طابلو فارياسيون باسكو ضروري تعمروا لي بون ديالنا ليميت موان لافيني سبق لينا حسبناها لقيناها موان لافيني ليميت بلس لافيني لقيناها بلس لافيني ليميت زيرو في لو دو كانت عندنا هي موان لافيني تبقى لكم ليماج دو موان زان تتمشيو لا فونكسيون غتعوضو اكس باغ موانز 1 موانز 1 او كوب سي موانز 1 موانز 1 او كاري سي بلس 1 موان افيك موان سي بلس 1 موانز 1 سور 1 موان افيك موان شات شات فينالمون سي 0 وهنا تكون عطيت لو طابلو فارياسيون يعني وصلنا مونتري كو اف ادمي درناها اف بريم درناها طابلو فارياسيون تيبقى لينا كو لو كيسيون 8 هو السؤال الاخر ديال لاكونكابيتي وهي اخر حاجه كنا وقفنا فيها الحصه اللي فاتت ناخذوا هذا الشيء ونحيدوا الو مطلوب مني اف سكوند اف سكوند سي لا ديريفي دو لا فونكسيون ديريفي Et là, j'ai tout là, la fonction f' indi l'il est, il y a x facteur x plus 4, facteur x carré, moins x plus 2 sur x à la puissance 4. Ou là, c'est mieux, un énergie, la fonction l'il y a x à la puissance 4, plus x au carré, plus 2x sur x à la puissance 4, il y a f', il y a un génie, il y a un calcul. Donc, est-ce que nous avons là بيننا كو اف بريم هادي ولكن هادي جبت من هاد لا فونكسيون عندي سوا تنكتب اف بريم اي ديريفابل سور دو دو اف ولا تنقول كو اف اي ديريفابل دو فوا دو فوا حيت بغيت اف سكوند لا ديريفي دو لا ديريفي اف سكوند دو اكس هي اش هي اكس على بيسونس 4 بلس اكس او كاري بلس 2x سور اكس على بيسونس 4 بريم Donc, tu as un E élevé, ou les belles règles sont un axel. X à la puissance 4, la dérivée de la c'est 4x au cube, plus 2x plus 2, c'est 2 les A, fois x à la puissance 4. Ou les na, la dérivée de la y a 4x au cube, facteur x à la puissance 4, plus x au carré, plus 2x sur x à la puissance 4 le tout au carré. Donc, il y a que le calcul là d'ailleurs. Hélé, achno ratatini, c'est 4x à la puissance 3 fois x à la puissance 4, c'est-à-dire 4x à la puissance 7. C'est là, 4 plus 3, c'est 7. 4x occupe, hélé, 2x fois hélé, c'est-à-dire c'est 2x à la puissance 5, 2 fois hélé, c'est 2x à la puissance 4. سنعاود نديفلوب لا دوزيام هذه فوا هذه تعطيني سي سي موان 4x على بيسونس 7 سي موان 4x على بيسونس 5 اي فينالمون موان 8x على بيسونس 4 سور x على بيسونس 8 باش غنقدر نسامبليفي غنقدر نسامبليفي باش 4x à la puissance 7 avec 4x à la puissance 7, Michel. On a dit la puissance 5, on a dit la puissance 5, mais on a 2x à la puissance 5 moins 4x à la puissance 5, réchelier
moins 2x à la puissance 5. Il accumule 4x à la puissance 4 avec 8x à la puissance 4. Il y a un indi 2 moins 8, il y a moins 6x à la puissance 4 sur x à la puissance 8. Même il 4x à la puissance 5 et 6x à la puissance 4. يعني ما بين هاد الجوج عندي الحق باش نفاكتوريزي بار x à la puissance 4. الوغ الا فاكتوريزيت بار x à la puissance 4 تنحيدو هادي كنا محتاجينها غير باش ناخذو f سكوند حيت ديجا بيناها f سكوند دو x قلنا غنفاكتوريزي بار x à la puissance 4 هنا تبقى لي موان 2x موان 3 موان 6 sur x à la puissance 8. On simplifie bien les mêmes. On a moins 2x moins 6 sur x à la puissance 4. Il a factorisé par moins 2. Finalement, le reste, c'est x plus 3 sur x à la puissance 4. On a, comme on l'a f seconde. Il y a moins 2 facteur x plus 3 sur x à la puissance 4. Utilisez la concavité, gnaf la concavité, ça nous détermine le signe de f', briné d'abord. De cf, gnaf la concavité, ça nous détermine le signe de f seconde. Alors déjà, quel que soit x appartient à d de f, x à la puissance 4 strictement positif, ça a le signe de f seconde. Et celui de quoi? De moins 2x moins 6. Je vais développer ça dans la télécom. Je vais l'équation moins 2x moins 6 est égal à 0. Je vais finalement x est moins 3. Je vais trouver les 6 sur moins 2, c'est moins 3. On a un tableau de la concavité. F second, maintenant. Concavité de CF. 0 de bar, حيت ما كاينش l'ensemble de définition. عندنا هنا moins 3. Fla droite, le signe de A غتكون moins moins. Au fla gauche, ça va être le signe contraire. Plus, ça veut dire convexe. Moins concave. Concave. Alors, moins l'infini, plus l'infini. هنا واحد le point A. Alors, avec le point A, je n'ai pas les coordonnées de A. A, les coordonnées de A, moins 3, F de moins 3. F de moins 3, ce n'est pas F prime, c'est ma point d'inflexion. 2, C de F. C'est un peu nous, j'ai oublié. C'est un peu mais, je ne sais pas si je vais tracer la courbe CF. غنزيدكم في هاد التمرين كيفاش غادي يمكن لي نتراسي لا كوب سي اف. بعد ما نتراسيو لا كوب سي اف غادي نعطي امثله اخرين او الاشياء اللي حنا تنحتاجوها باش يمكن لينا نتراسيو لا كوب ديال لا فونكسيون اف. الو باش نتراسيو لا كوب سي اف لا ديالكم حنا دابا بغينا تراسي لا كوب سي اف. بعد ما تناخذوا ان روبير او اي جي معلم او اي جي تنحتاجوا بزاف للطابلو دو فارياسيون. يعني لو طابلو دو فارياسيون اللي عندنا قبيله وهاد هاد طابلو دو فارياسيون تيلعب دور مهم باش ديتيرميني او باش نتراسي لا كوب سي اف. منو تيبان ليا شحال من ايطاب عندي باش نرسم. يعني الا اعتمدتوا على هاد الميثود بالطابلو وعرفتوا راسكم شحال غديروا من ايطاب باش ترسموا، ما غاديش يكون عندكم اي ادنى اشكاليه باش تخاصوا لنا لا كوب سي اف. الو نعاود ندير الطابلو كبير هنا باش يتوضح لكم المراحل كيفاش نحاولوا نجبدوهم. هنا ناخذ الطابلو كبير. دونك عندنا هنا اف بري و اف من موان لافيني جوسكا بلوس لافيني. عندنا 0 دو بار 0 هما هذا الطابلو اللي كنا درنا قبيله بمعنى غادي ترجعوا ليه بلس موان بلس. دونك لا فونكسيون كانت هنا كروسون ديكروسون اي كروسون هو نفس الطابلو اللي رسمت هنا. موان لافيني كانت ليماج دو موان 1 0 اي موان
بلوس لافيير. هاد الطابلو هو اللي تيعطيكم شحال من خطوه او شحال من ايطاب عندنا باش نتخاصيو هاد لاكور سي اف. ليطاب الاولى غادي تبدا عندنا من موالف منا. لا دوزيام ايطاب غادي تمشي عند موازن. لا ثوازيام حضيض حيت زيرو فيه دو بار، يعني كاينه واحد الخطوه في لاكوش، لا ثوازيام في لاكوش، وكاينه لا كاتريام في لادوات. يعني زيرو عندي خطوه من اليسار ديالو لاكوش اي لادوات. فينالمون عندنا لا سانكيام سي بلوس تافيني، بحال غادي تسخر واحد واحد، غتقول لي سين من نقطه ا دوز عند لا دوزيام بي سي دي ان باش او. سي بون. الو هنا عندنا خمسه المراحل او خمسه المحطات او خمسه ديال الخطوات اللي خصنا نديرو. الى رجعنا لي برونش انفيني اشنو ايضا الاين سي اف ادمي الى سامتو دي كواسون ايغري ايغال اكس بلس 1 سواء او فوازيناج دو موال انفيني سواء او فوازيناج دو بلس انفيني. تنحطو هذا راه تنديرو في الوسط. وما ننساش هنا عندنا الى سامتو دي كواسون اكس ايغال 0. الو المرحله الاولى جبدنا الخطوات اللي عندنا 1 2 3 4 5. لا دوزيام ايطاب هو انني تنحط لي برونش انفيني اللي عندي، وعندنا واحد البوان دانفليكسيون لي لي كوردوني ديالهم موان 3 اي فينالمون غادي تكون عندي لي ماج ديالها هي 1.8 1.7 غناخذو 1.8 تقريبا 1.8. سي بون. اي نورمالمون 1.6 بالضبط. تتحسبوا لي ماج ديال موان 3 لا ديالكم وغادي تعوض. دونك اشنو بقى لينا؟ بقات لينا نبدا بالرسم ديالنا. غنبدا من موالفيني. موالفيني عندي هاد لاسانتو خصني ضروري نرسمو، وباش نرسم واحد لادغوات خصني دو بوان. هما يعني هاهي لادغوات اللي انا بغيت نرسم ليكواسيون ديالو ايكغي ايكالا اكس بلس 1. تنعطي هاد لادغوات هنا اكس، هنا اكس، هنا y، هنا كاين لو بوين لي كوردوني ديالها. سي بون. الى عطينا x 0 غنرومبلاسي x بار 0. 0 بلس 1 سي 1. الوغ النقطه الاولى لي كوردوني ديالها 0 1 0 1 جات لي في هاد البلاصه. الى عطينا x مثلا 1 غتعطي 1 بلس 1 سي 2. دونك 1 بلس 1 لي ماج ديالها 2 1 اي فوالا 2. هادي لا دوزيام بوين. تلا عطيتو لا دوزيام 1 2 غير 2 بوين كافيين. الا شي واحد ما عجبتوش ال1 يعبر ليه موانزا غادي تعطيك 0. الوغ لا دوزيام سي موانزا 0 موانزا 0 كاين هنا راه نفس لي بوين، يعني ما غاديش يكون عندنا اختلاف بصفه نهائيه. هاد لا دغوات او فوازيناج دو بلوس لانفيني اي او فوازيناج دو موان لانفيني. غنرسمو او فوازيناج دو موان لانفيني وغادي نعاودو هو نفسو اللي عندنا او فوازيناج دو بلوس لانفيني. هاد لا دغوات اللي رسمت هو اسامبتوت، سافودير اسامبتوت يعني مقارب، مقارب اسامبتوت لاكوب ديالي غيدوز اما من هنا او من هنا. هادي هي ليطاب نيميرو 1. اما من هنا اما من هنا، حيت اسامبتوت تمشي للاخر ديالو وتنقرب ليه. او فوازيناج دو موان انفيني مشيت لاكوش اسامبتوت قربنا ليه، مقارب تنقربو ليه. لا دوزيام ايطاب هي اللي غادي تحكم فيا، هي اللي غادي تقول لي واش غناخد اللي كاين الفوق او اللي كاين لتحت، واش اللي كاين او دوسو لا او دوسو. الوغ الى مشينا لا دوزيام موان زان شحال لي ماج ديالها؟ زيرو. موان زان لي ماج ديالها زيرو. لاحظوا في موان زان زيرو هي هاد لو بوان. الوغ لا كوب غيمشي حتى عند هاد لو بوان وغينزل. هنا بحال تيكون عندنا واحد لا طونجونت اوريزونتال مماس افقي. فاش من بوان لي لي كوردوني ديالها موان زان زيرو. الوغ في هاد لو بوان تيكون عندكم واحد اون طونجونت اوريزونتال بحال تيكون عندنا مماس. الوغ لا كوب شوفو كي داير محلول ماشي مقنت. الوغ هنا تنحل لا كوب ديالي بحال هكا. الوغ هنا هادي لا دوزيام ايطاب. لا دوزيام شكون اللي قريب ليا الفوقاني ولا تحتاني؟ غنحيد هنا تيتقصر تيبقى ليا لا كوب ديالي غيديماري من هنا وغيمشي حتى عند هاد لو بوان. سي بون. الوغ ها هو عرفنا مناش غادي يدوز معاه. سي بون. عندي واحد بوان دانفليكسيون غنجي ليه من بعد. زيد مشيت من لا دوزيام لا تخوازيام. في لا تخوازيام عندي اون اسامبتوت ديكواسيون اكس ايكال زيرو. اكس ايكال زيرو هو هاد لادغوات، هو لاكس دي زوردوني. ليكواسيون ديال لاكس دي زوردوني هي اكس ايكال زيرو، و ليكواسيون ديال لاكس دي زابسيس سي ايكغي ايكال زيرو. هذا اسامبتوت سافيدير غنقرب ليه انا في ليسار.
ثلاثة في لاغوش غادي يكون إما هنا إما هنا، يعني تنمشي الأطراف ديالو إما هنا إما هنا. لا ليميت في زيرو أغوش شحال سوات لينا؟ سي موالافي، ألوغ موالافي تتعني كو لاكور جاي من هنا، غادي نحيدو. ألوغ عندي الأن وعندي دو وعندي تخوا، نقدر نرسم هاد لابارتي من الأن نمشي عند جوج ومن جوج نمشي عند ثلاثة. ألوغ هنا عندنا واحد بوان دانفليكسيون لاباليكم point d'inflexion déjà je vais donner les coordonnées là les coordonnées l'abscisse de là c'est moins 3 moins 1 moins 2 moins 3 les marges de là vont être moins 1 virgule moins 1 virgule يعني عندي واحد لو بوين هنا او حتى ما تلفناش لهذا ما غاديش نتسوقوا في المرحله الاولى راه تما تعمقوا شويه في الانشاء من 1 غنمشي ل 2 ومن 2 غنزل عند 3 دونك ها هي ومن دو غنزل عندهاش عند 3 هاهي. الوغ تندوزو لا دوزيام بارتي من لاكور زيرو دائما هو هذا مي هاد المرة في لاطوات اما هنا اما هنا يعني اما الفوق اما التحت ليميت في لاطوات ديال زيرو عطاتني موالافين الوغ لاكور ديالي غيجي من هنا سي بون الوغ ومن بعد اشنو عندنا عندنا اسانطو نفس لاسانطو ديال الويلا ها هو اما هنا اما هنا هادي عرفناها هي لو كاب وعندك مشي واحد يربط ثلاثه مع اربعه حيت لاكو لا فونكسيون ما معرفاش في زيرو الوغ عندي لو 4 وعندي لو 5 لو 5 انا لو 4 جيتي هذه التحتانيه دونك هذه هي لو 5 غنحيد هذه دونك تنحول الربط ما بين اربعه و خمسه ما تنربطوش بالمسطره اللي بالكم تمشي على شكل قوس اي فوالا هنا تنكونوا خاصينا la courbe CF ou هذا la droite d'équation y égale à x plus 1 ou هنا تنكون رسمنا المنحنى alors باش نرسمو la courbe اللي عندكم تنحتاجو لاش تنحتاجو الطابلو دو فارياسيون و لي اسامبتوت هادشي اللي غادي ناخذو في ليكزومبل الثاني ان شاء الله الرحمن الرحيم نتابعوا هذا المنحنى الله يبارك لكم هذا ليكزومبل المطلوب مني غير نتخاصي لا كوب سي اف هنا عطيتكم ليتود ديال هاد لا فونكسيون جاهز بمعنى عطيت ليميت في موال انفيني سي موال انفيني نجبدو لي برونش انفيني هنا عطيت غير ديال الافتراضيه دونك غادي نعطي الكالكول غير افتراضيه نفترض ان ليميت في موال انفيني سي موال انفيني ملي تتكون ليميت في موال انفيني سي موال انفيني في لي برونش انفيني خصني نكالكولي ليميت في موال انفيني دي اف لي اكس سور اكس نفترض هاد اف لي اكس سور اكس لقيناها هي ان الوغ ملي غنلقاو ان غنكالكولي ليميت في موال انفيني دي اف لي اكس موا اكس الوغ ليميت في موال انفيني دي اف لي اكس موا اكس في هاد الحالة غنعطيوها ان دونك هنا في هاد الحالة عطيتها غنعطيوها موان زان غنقول كو سي اف ادمي اون اسامبتوت d'équation y égale هنا a c'est x moins 1 ولكن غير au voisinage de moins l'infini alors بيت que au voisinage de moins l'infini عندي واحد l'asymptote هاد l'asymptote شنو هي l'équation ديالو l'équation هنا c'est y égale x moins 1 1 limite ديالو في le 2 c'est moins l'infini alors limite quand x tend vers 1 de f de x à maintenant moins l'infini alors limite un nombre fachette à l'infini fait halet un goal que cf admet une asymptote d'équation alors x égale 1 aïe x égale 1 ou même sèche maintenant au voisinage fait halet الوغ هنا رجعتو معايا ليميت بلس لانفيني ليميت بلس لانفيني دو اف دو اكس عطاتني سي موان دو الوغ ليميت لانفيني عطاتنا ان نومبر هنا اش غيكون عندنا تيكون عندي كو سي اف ادمي اون اسامبتوت ديكواسيون هاد المرة غيكون ايكغيك ايكغال موان دو ولكن منساش au voisinage de plus l'infini. Alors, fait là, on a dit les limites les indi comme on a dit au voisinage de plus l'infini, on a dit au voisinage de moins l'infini, on a dit. Alors,
نمشيو للطابلو دو فارياسيون. هنا عندنا اسامبتو ديكواسيون x égale à 1 وهنا اسامبتو ديكواسيون y égale à -2. شحال من ايطاب عندنا؟ عندي الاولى غتبدا من -1 لا دوزيام غتمشي عند -3 لا تخوازيام اي لا كاتريام عند لو 1 à gauche et à droite لا سانكيام عند 3 et finalement سيزيام ايطاب غتسلي عند +2. الو غاد لا كوب اللي غادي تخاصو هاد المره عندنا فيه 6 ديال المراحل. الو نتبعو من الاد علينا باش ما نغلطوش لا ديالكم. ها غوبير ديالنا او اي جي. اشنو سبقني قلنا؟ قلنا كو اش ليطاب الاولى غتبدا من موالافيني. موالافيني عندنا لا دغوات ديكواسيون y ايكال x موان 1. باش نتخاصي هاد لاكو خاصني دو بوان x y. x الى عطيناها 0 0 موان 1 سي موان 1. الوغ البوان الاولى لي كوردوني ديالها 0 موان 1. 0 ها هو موان 1 غيكون هنا. ها هي البوان الاولى. لا دوزيام بوان 1 par exemple 1 الى عوض x par 1 1 moins 1 سي 0. لا دوزيام سي 1 0 1 0 ها هي. الوغ هذا هاد المره او فوازيناج دو موان انفيني. غناخدو غير في لا غوش ما غاديش نطولو عاوتاني بحال قبيله. حتى لا طولتيه ماشي خطا ولكن تناخدو في الجهه اللي عندنا باش ما يخلقش ليا المشكل. هذا اسامبتوت سافي لي لا كوب ديالي غيكون اما هو هذا او هو هذا. واش غناخد الفوقانيه ولا التحتانيه؟ لا دوزيام ايطاب هي اللي غتحكم فيا. موان 3 سوف الا كان عاطيكم لا بوزيسيون غولاتيف. موان 3 ليماج ديالها سي 1. موان 3 ليماج ديالها سي 1. الوغ موان 3 عندنا موان 1 موان 2 موان 3 ليماج ديالها 1 هي هاد لو بوان. في هاد لو بوان لا كوب غيمشي حتى لعندها وغينزل. قلنا بحال تيكون عندنا اون طونجونت اوريزونتال. يعني في هاد لو بوان تندير اون طونجونت اوريزونتال. ها هو يعني هنا غيتعتل هنا وغينزل. ها هي تناخد هذيك لا بوزيسيون ديالو على طونجونت اوريزونتال. الوغ راه هنا محكوم عليا باش ناخد التحتانية الفوقانية. هادي غتحيد من هنا غنزل لتحت زيد ان. عندنا اسامبتوت فيرتيكال ان. ها هو واخا خصنا الفوق اسامبتوت سافودير لا كوب ديالي غيكون في لاغوش اما الفوق اما لتحت. لا ليميت شحال سوات لينا؟ موان انفيني غيكون لتحت. هو شوف من هنا غيمشي غير ملي غنمشي ليماج ديال زيرو سي زيرو. الو خصني ضروري نمر من لوريجين ديال الغوبير من هاد لو بوان. الو هذا غنعاود نحل هذا شويه باش يجي من هنا وهذا غيجي عند هذا. الو خصنت لابارتي الاولى من لاكو الان و دو و تخوا تمشي لا كاتخيام عندي في لا دغوات ديال هاد لاسامبتوت اما هنا اما هنا. سي بون غناخدو من تحتانية. علاش عندنا موان لافيني هاد تحتانية غناخد هادشي هادي كاتر. علاش؟ حيت لا ليميت سي موان لافيني. تخوا ليماج ديالها سي زيرو ان دو تخوا. الوغ هاد تخوا غادي يكون عندنا اشنو عاوت علي اسامبتوت اوريزونتال لا كوب تيمشي حتى لعندو و تينزل. هو نرسمو ولا مرسموش؟ المهم سي ميو انكم ترسمو باش يعاونكم. سي بون. ومن بعد عندي اسامبتوت لي ليكواسيون ديالو y ايكال موان 2 y موان 1 هذا اوريزونتال افقي تيكون بحال هكا. علاش مشيت لا دغوات؟ حيت عندنا او فوازيناج دو بلوس انفيني. الوغ هنا عندي لو 4 هنا عندي لو 5 سي بون. وهنا عندي اسامبتوت اما هنا اما هنا 5 6 شكون اللي قريب ليا الفوقاني غتحيد هادي. دونك من 4 غادي ننزل عند هنا. ماشي اشكاليه اننا نقطعو حيت هاد الانترسيكسيون مع حيت هذا اسامبتوت او فوازيناج دو لانفيني يعني حتى لانفيني عاد باش ما خصنيش نقطعو نقرب ليه. دونك هنا تخاصينا لا كو سي دو اف بهادي تيسالي عندنا
l'étude des fonctions. Alors هنا غادي نعطيكم واحد لا سيري الله يبارك لكم ما غاديش نصحوها كامله بطبيعه الحال لان فيها تمارين كثيره ولكن هاد لا سيري ملي غادي توصلكم غتشوفوا شكون هو التمرين او جوج تمارين اللي لقيتو فيهم اشكاليه كثيره هي اللي غادي نحاولوا نصحوا ان شاء الله الرحمن الرحيم نتمنى لكم التوفيق.